مرچی گل راج ما اتکگیں ادا اللہ داد بازار ءَ۔ اے چار بازار ایں، کنر بازار، گورپاک، اے بازار درو یکے ترزے نامزد کن۔ اے بازار ءِ سرپرست بیتا، مستریں مردمے بیتا۔ ہاں، آئی لوگ کجا ایں؟ پاس سائیڈ ءَ؟ لوگ دیما بیتا۔ ہاں، اے بازار مستر بوت۔ اچھا، گل راج ما اتکگیں ادا اللہ داد بازار ءَ۔ پدا کائیں۔ اے چار بازار ایں، کنر بازار، گورپاک، اے بازار درو یکے ترزے نامزد کن۔ چہ درو بشلی گوشن۔ انی آئی ءَ شہ گورپاک ایں، بلے پدا دفتر توکا تحصیل منی کڈان پدا بشلی ایں۔ درو بشلی گوشن۔ اے ٹک ءِ سر ما شما نشتگاں، ایشیا اللہ داد گوشن بازار؟ اللہ داد بازار۔ اللہ داد اے بازار ءِ سرپرست بیتا، مستریں مردمے بیتا۔ ہاں، آئی لوگ کجا ایں؟ پاس سائیڈ ءَ؟ لوگ دیما بیتا۔ ہاں، اے بازار مستر بوتا۔ سرپرست جیو۔ پمیشا اے بازار نام اللہ داد ایر کتا۔ بازار جیو۔ ہاں، یعنی آئی چک مک چو است حیاتا؟ مچی چک بازار درست۔ صحیح، صحیح۔ اے بازار کہ تو ودی بوتگ ئے، آ ٹائم ءَ تئی پت یا کہ تئی پیروک ہمے بازار اللہ داد بازار بوتگاں؟ منی پت پیداش ہمدگیں، منی تک منی ہمدگیں پت چہ دعا دے من نزاناں۔ آ ٹائم ءَ کہ بدل بیتگاں لہتے، آ بازار چو نشتگاں لہتے، وتی ملکاں سرا نشتگاں، رندا ہمے جمع بیتگاں، مئے پتان پیرکاں ٹائم ہمدا اتکگ جمع بیتگاں۔ اے بازار بنائینتگ۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ ہاں۔ تئی پتے زی آ ٹائم ءَ کہ تو 4 سال، 5 سال بوتگ ئے، تئی پتے زی آں چہ کار کتا؟ من پت ماوزہ اشتر بیتگاں، ساربانی کتا، اشتر شہر نائی آورتا، گوادر اشتر مائی آورتا، ہور بیتا، ملکی کشتگاں، گوک بیتا، دلوت ملک کشار کردگی کتگ۔ تو اشتر تو شتگ ئے گوں؟ من نہ شتگاں، من جوڑ بیتگاں، من شتگاں دبیا بیتگاں۔ تو اے دبیا شت تقریباً تو اے عمر چچو سالا؟ تقریباً منی عمر آ ٹائما کم شتگاں، بی بی 15، 16، 14 کہ مرا ادا پاسپورٹ نہ رستا۔ ہاں۔ ما اودا شتگیں پاسپورٹ پچ بیتا، پاسپورٹ من نہ داتا، من شتگیں لکھتا، من نہ داتگی، من نو کہ ما شتگیں اے ٹائما ما لانچ، لانچ بند بیتا۔ پاسپورٹ من نہ داتا، ما رندا تقریباً 3 سال بعد پاسپورٹ گپتگاں کراچی ءَ، یعنی نام سرا مردمے گپتگاں۔ ہاں، واہ۔ کراچی ءَ جنگی روڈ نام سرا۔ مارا 18 سال تو عمر نی مارا ویزا رستا، 18 سال چہ بعد بند ہم پیدائش۔ پدا ما اتکیں ہمدے ہم شناخت کارڈ پاسپورٹ گپتا تربت۔ تقریباً تو امارات ءَ چچو سال کار کو؟ من نی ٹوٹل نہ زاناں، تعلیم نی 16 سال، 17 سال بیتگ تقریباً۔ ترا وش نہ بوت وت کہ پدا کار؟ وش بیت، نی ٹائم غلط مت۔ 15 سال تقریباً؟ 15، 16 دم برت پدا۔ جی۔ پدا تو اتکے دا ڈگار سرا کار کو؟ عزت جان۔ ہاں، میں قوم کے نام ہے سنجرزئی۔ سنجرزئی وجہ؟ جی، ہاں۔ وجہ شما نو چہ کار آئے؟ شما نو نشتگے دا؟ زمینداری کنی دا۔ ہاں۔ غریبی کنی، کہ پسی ہے، کہ بوکی ہے، کہ ملکی باغی کتا ہو، سولری وان کتا۔ جی ہاں۔ گزارہ کنگا ہیں۔ ہاں، دگہ سرکاری ملازمی میں کرا نہیں، کس نہ لگتا۔ ہاں۔ یہ ایریا تو کا۔ صحیح۔ بس دو مردم لگتا، ماسٹر یکی عبدالمجید ہیں، دگہ یکی ہم ماسٹر علی رشید زانتے۔ یہ ایریا تو کا میں نوکری مردم ہمیشہ۔ ہاں۔ صحیح۔ ما چو غریب ہے، پستگی۔ غریبی جاگہ پستگی مارا ہچ سرکار نیمگا دے مدد ہم گون، دگہ ذاتی بلے میر متبری مدد مارا گون۔ اے مردم وا مزدوری کناں، وتی زمینی سرا، وتی ملکی سرا گزارہ کنگ ءَ۔ صحیح۔ شمے روڈ چا شکست، ہر جگہ روڈ بنتگ، بلے مارا روڈ ہم نصیب نہ دیتگ۔ ہاں، روڈ مارا نصیب نہ دیتگ۔ ما یک سکونی سرا بریں جاگہ ءَ، وتی واسطہ راشنی بگریں، اگر میں چکی تکلیف بی، بیمار بی، ما تربتی ءَ گوادر سر بک بی۔ ادا ہور بی بی، ڈیم با ما 8 روچا، 9 روچا گٹ ہیں۔ میں لوگا میں کہ آرت تنزی ہس، راشنی ہس، ہس، نی، نی۔ پرچہ کہ مارا شت نہ کنے، راہ نہ لی، پنوجا بگئے، شکرا بگئے، تولیگا مارا اے راہ روگا نہ لی۔ آپ سور گئے۔ ادا کڈانی مثلاً، اور ما گٹ ہیں۔ مارا ہچ وڑیں وسیلت نیست۔ بس گزاریں۔ چا کٹ کتگاں، شریں۔ صحیح، صحیح۔ تئی بازار ءَ کہ آ ٹائم ءَ لوگ بوتگاں، مثال تو دبئی شتگ آ ٹائم ءَ نا، آ ٹائم ءَ تئی بازار ءَ ٹک ءِ سرا چنچو لوگ بوتگاں؟ تقریباً مردم کم بیتگاں۔ منی پیرک بیت، ہمدا پنچ شش مردم بیتگاں۔ سربراہیں مردم آ ٹائم مارا یاد کن۔ تقریباً 10 8 مردم کمائی تہ نی، 200 لوگ بیت۔ 10 8 مردم بیتگاں آ ٹائم ءَ، اودا مردم ایک کیا، یار کیا بڑے بڑے چوک آرتا، نواسا گڑ کتا، نی بازار بڑت۔ آ ٹائم ءَ بازار کم بیت۔ اے پیسر چاریں بازار ہم یک جاگہ بوتے شوے؟ اناں۔ ہاں۔ آ کنر بازار الگیں، انگا الگیں، بوشباغ الگیں، یہ الگیں بازار۔ وقتا چیا چیا الگ بوتے؟ ہاں، ہاں، جی ہاں۔ ہاں، ہاں، اچھا۔ وقتا چیا الگ وقتا چیا الگ بوتے، جی۔ آ ٹائم واجہ تو کہ ہمارا تا شتگے، آ ٹائم تو کسان بوتگے، 10، 5 سالے بوتگے، تئی بازار توکا، ادا اللہ داد بازار توکا وانگ جاہ بوتا؟ نہ بیتا من ٹائم۔ نہ بوتا؟ جی، نہ بیتا۔ تقریباً اے وانگ جاہ پدا چچو سال ترا یاد بو کہ تو اے عمر چچو کا پدا؟ تقریباً سن 90 ءَ دیم من یالا بیتا وانگ جاہ دات کہ شروع بیتا۔ اچھا، 90 ءَ۔ 90 ءَ دیم شروع بیتا وانگ جاہ، اسکول، ماسٹر، ساری نہ بیتا، بیتا کردانا یا مردم شو ونت بلے۔ اگاں پہ نودی اشتا ونت شاید، بلے ادا نہ بیتا تا گوادر شتا، ادا نہ بیتا، نہ اسکول بیتا، نہ سن 90 ءَ دیم بیتا، دا ماسٹر اتکا، ماسٹر غلام جان دا۔ ہاں۔ ناصر آباد ہے۔ جی، جی۔ ہاں، شروعات ہاں۔ ماسٹر ما بیتا۔ ہاں۔ من ٹائم ءَ دبی یلہ دات کہ من گاڑی اے لوگ آدم دا پلکے ما وا بستہ کافر کوئی۔ ہاں۔ اے روڈ سلام دکان آدم۔ ہاں۔ ہمدا میں گونڈو وانینتگاں، میں چک وانینتگاں، ایشی چہ بعد گڑا بڑا بیتا، بڑا بیتا، مردم تا ادا اسکول، اودا اسکول مرا داتگ بستگیں۔ ہاں۔ یعنی تقریباً من چیچکا وانینتگاں اسکول دا، چار۔ پنچ تک۔ پنچ برز نہ وانینت، انگا پنچ۔ زالبول کجا وانگا؟ زالبول میں نہ وانتگ ادا نیست، نہ کنر بازار ہست، نہ ادا جگہ اسکول نیست۔ زالبول وانگا نیاں بازار ہے؟ کہ اسکول نہیں۔ اے بچکونی کر وانگا نیاں گو؟ گونڈو چوک ہنی وانے، گونڈو لوگ۔ پنچ تا وانگا گو؟ پنچ وانگا، ہنی وانگا۔ ہاں۔ اور نہ بیتا۔ کلیل مڈل اسکول کلیل ہے۔ ہاں، یہ مڈل اسکول ہے۔ ماسٹر نہیں، ماسٹر تو نشتوں جا، بلا مڈل ہے۔ از ماسٹر نہیں؟ ہمیں دو چار ہم پراوٹ تئی کا منی شیا چو گرم۔ ہاں، دگران جاگہ۔ کور کور کر۔ ماسٹر جاگہ، صحیح۔ باقی دگران کوان۔ ہاں۔ یعنی ڈاکٹر ہستے اسپتال ہے، بلے ڈاکٹر مان۔ ہاں، اچھا، ہمیں آ بازار ہیں؟ ہاں، کنر بازار۔ ہاں، کنر بازار ہیں۔ نہ گولی کر کٹا نہ بلے، تو رکتا بلے۔ صحیح، صحیح۔ شما اے ٹک ءِ سر نشتگے، ادے ورگ ءِ آپ چون ایں؟ ورگ ءَ مئے ہمیشہ زبردست ایں۔ چو زور تام جا۔ باقی ما وری مجبور ایں۔ مارا دگہ مدد کنون نے، دگہ سرکار نے مدد گون، نہ ذاتی و ذات ما کمزوریں مردم۔ ڈنا چاڑ دے ہمیں آپ ورن نے وہ گزارہ کنن۔ صحیح، صحیح۔ موچی میں جاگہ درست سور۔ سور۔ وش نہیں۔ شما بور جنے یا کہ چاہ؟ ہاں۔ بور۔ اولا دستی بیتگاں۔ آؤ۔ ہنی ٹیم نی مردماں بور جتا۔ اچھا، انو بور جتا۔ چچو پٹا تقریباً؟ تقریباً 150 جنت ہنی مارا سم چکر ہے بورے لال رشید دور تا داد کشی۔ آؤ، آؤ۔ ما آپ ورگم لے یعنی وش نہیں۔ وشتان آپ نہیں۔ وشتام نہیں، ہاں۔ وشتام نہیں۔ ہاں، صحیح، صحیح۔ ادے تئی بازار ءِ مسیت یک نماز واسطہ؟ جی ہو۔ شما جمعہ نماز؟ کہ چم دیر، جمعہ نماز میں کچھ نہ بھی مردم میٹنگ کتا۔ یہ وجہ چی نبی؟ مانے کود کنر بازار مسیت مزنے، مزنے مسیت۔ ہاں۔ ملا ہم دوست۔ مدرسہ بھی ہستے ہیں۔ مدرسہ بھی ہستے، مردم مشورہ کتا۔ ہاں۔ چند گوشی بی، چند گوشی نبی، ما نماز رہے، کڈا نہ رہے، پنودی رہے۔ باقی نہ، تئی جمعہ نماز ہے۔ شمے واسطہ پنودی کڈا نزدیک نہیں؟ نزدیک ہے، دیر ہے، بلے مجبور ہے نا، کڈا دیر ہے، پنودی دیر ہے۔ زیادہ پنودی روئے، زیادہ کڈا نہ؟ گٹ میں آپ ایک ہے، پنودی رہے، یعنی آپ نے کڈا نہ رہے۔ اور آر بھی ما پنودی ہیں۔ اور آر نبی ما کڈا نہ رہے۔ اور ایک کورا گٹ ہے، مائی مائی۔ صحیح، صحیح، صحیح۔ کور مسئلہ ہے، کور ہے۔ کور مسئلہ ہے۔ یہ ہما کور ہے نا؟ اگاں اور بھی۔ آ وجہ۔ ادا اور بھی ما وا راشن ہم میران ڈیم کو جی، میران ڈیم کور ہے۔ ما ادا راشن ہم شت، دار روچا تو شت نکنے، جا سور کرنے ما روڈ ہم نہیں۔ اچھا، اچھا۔ دار روچا ما شت نکنے، ہم کپتیں کہ لوگا کا راشن ہستا نہیں، نہیں۔ پرچہ را میران گور میں، میران گور ما راہ شت نہ کنی۔ ہر جگہ آپ ہیں، جرن لچیں۔ انگو مر رن نہیں، راہ میں میران گور میں وقت بھی راہ بھی داشت روچا آپ ہی پوشی نہیں مگر ما تکلیفی باز است۔ صحیح، تکلیف صحیح۔ سک باز است۔ مارا مدد کنن نہیں، نہ سرکار طرف مدد تا، نہ، کیزیں مردم، کمزوریں مردم، ٹوٹلی مردم۔ صحیح، صحیح۔ انوگی گیشتری مردم تئی ٹکے سر نشتگاں، اے ڈگاراں کاراں ہاں؟ دو ڈگاراں کاراں۔ زمینداری کناں لتیں۔ ہمے باغاں بور جتگ لتیں، بچکیں لتیں، دگر کاراں لتیں، وتی کاراں۔ شما بچک وتی ہم داشتگاں تے سندھی مندی ہاں؟ سندھی اندر، سندھی ہم، پٹھان ہم داشتگاں، وتی ہم کاراں۔ زر والا مردم وتی۔ نی آورتگاں میڈلیں گریب ما وتی۔ صحیح، صحیح، واجہ سلامت بات ئے۔